تھیوے دل مجبور تاں وہم تیݙا، میݙے پیریں پووݨ آ ویندے۔ تیݙے راہ دو جے میں دید کراں، جڳ اکھیاں کھووݨ آ ویندے۔ محسوس تھیندے احساس میݙا، تیکوں کئی ݙینہہ ہووݨ آ ویندے۔ کوئی ظرف تیݙا نہ چاوے، میکوں اڄ وی رووݨ آ ویندے۔ مہمان خصوصی چیئرمین نطاق محمد بیگ صاحب، محمد حسین قربانی صاحب، مرتضیٰ خان، کلیم اللہ خان، طاہر خان بیگ، خلیل خان جروار صاحب، عمر حیات خان، حاجی بلال خان لنڈ اور بلال خان لجانی صاحب، حاجی غلام حسین کھوسہ صاحب، اوندی فرمائش تے۔ حاجی اسحاق خان چکرانی صاحب اور حاجی شمل خان جوکی، طارق خان لشاری صاحب، انہاں دی نذر نواں جیہا گیت، توجہ ہوسی۔ یاری تاں لا نواں ہونڈا تیار ݙیسوں، کئی شے دی کمی تیکوں اصلوں نہ یار ݙیسوں، کئی شے دی کمی تیکوں اصلوں نہ یار ݙیسوں۔ یاری تاں لا نواں ہونڈا تیار ݙیسوں، کئی شے دی کمی تیکوں اصلوں نہ یار ݙیسوں، کئی شے دی کمی تیکوں اصلوں نہ یار ݙیسوں۔ بڑی مہربانی۔ افضل سنجراݨی اساں ہک ٻئے کوں پیار ݙیسوں۔ کئی شے